ضل أرسنال بونت بلي هو مش من دي أنا تمام يا اليوم نلعب معاهم كذب أرسنال مش كويسين أرسنال مش كويسين عشرتي زفلتوا يفلتوني يوم زبال عمق بيفلتوني يوم جاست حما نقراتهم زربوا أرسنال اليوم همو يا أرسنال من يلكي I know يفلتيه من يلكي بعلي زي بلاك حبيب قلب أول اللي سرح دجانو ناتي عندنا برادر سلام بيس نو አለን እንዴት ናችሁ? كنا نلعب معاهم تمام አማርኛ ሁለቱም ይችላልና እስቲ በአማርኛ እስቲ ያውራ አማርኛ ይችላሉ እንዴ በደንብ ሰላም እንዴት ናችሁ? ዲያናና እንዴት ነው ስምሽን የምትጠሪው? ሰገን ኦኬ እንዳልሰማው ሰጉዬ እንዴት ነሽ? ዲያና ወስግድ እንዴት ናችሁ? ሰላም ናችሁ? እግዚአብሔር ይመስገን እንዴት ነህ? ደህና ነኝ እንዴት ናችሁ? ሁሉ ሰላም? እግዚአብሔር ይመስገን ናይስ ቱ ሚት ዩ ጋይስ እንዴት ነህ? አሉልሽ ብራዘር ዲያና ዲኑ ህቢ ንገሪው አንቺ የኔ ምን እንደሆንሽ ንገሪው በአማርኛ እኔ ሚኪ فلان بلو ቤቱ ምኑ ቤቱ አው ቤቱ ምንድን ነው? በአማርኛ ነው ባለቤቱ ነው ቤቱ አው ኖ ሰጉ ምንድነው? አማርኛ ይችላል ነበር በአማርኛው بعلت بيته نو اندز ديانا ميكي بعلت بيته نو አማርኛ ራሱ አያስፈልግም። Amaria is 15 but about you 100%. ገብቶናል። So much my brother. ያሽ ነው ያገባው አንዴ ያገባው እኮ እዚህ ጋር እዚህ ሰር ያልጠራም እንደኛ ምንድነው ካለቀ በኋላ እንዴ አሁን ጠራውሽ አይደል ብራዘር ምናምን ብዬ ላስተዋውቅሽ ሰው ምናምን ብዬ አይ ደስ ብሎኛል። እሷ ሚስት ነች። እሷ ደግሞ የሚስቴ እህት ናት። ኖ አይደለም ንገሪው ራስሽ አንቺ ስኽ መኒኺ ብለክሎ منع العقص سخس تاعيخي منيخي لسويتس حفتا ايولي بمارنيا أنا second now Mickey is my brother حاوي نو لا حاوي لسويتي حفتا ايولي صنع أنا second now the night my sister قال لي منو Mickey about Mickey my sister married boyfriends አንደኛ በእውነት አሁን ገባኝ። አንተ አማርኛ ይነሱ ይሻላል። ወድሜ ገባው በጣም ነው የገባኝ። ናይስ ቱ ሚት ዩ ሰጉዬ ንገርኒ ሚትዮም ነው በጣም ቆንጆ ገባይ ላትምሹ አው ገባይ ልዋ አበይ አትዩ ክትብል ከላተት በመማርኛ የት ገባ ብራዳ اسم عندك انا نعشك لك حماره اتيو وات انت تيكي اتيو واتيو ايش بيكي ብራዳ ገባ እኔ ነው እንዴ ያ አው ወይ ብራዳ ገብቷል በደንብ ነው ገባው የት ገባው ترديكي ايترداكني خدت بليد الخصخ يا حماره የት ገባው እኮ ድቤ ተጨነቀ ሁለታችሁም ገብቶኛል ያላችሁት ሁለታችሁም ገብቶኛል ናቲ ምንድነው የገባ انت ترديك قبله ምን አይነት ማአፍ وصلكم معنا تشاو አታግሪፋ ላበይ ሰጉ يا موتور دنايت ايش بيكي ሰጉ አሁን ያደረጋችሁ ባለዳሮች መጀመሪያ ተስማሙ صوت يردوا አይትንጎርዎም يا ويلي دنو تاوك يا خيركم دنايت عجز بسببك اختي شو سويت انا ايش بيكي قبا نو قبا دخلت طلعت ايش بيكي يا اختي تاي مالتي እንደዚህ ነው እንደዛ ነው አው ምንድነው ወድሜ ዲና
ترانزليت لزنا سوق حسب ترجم لي أتي أتون تبلا أي موضوع እንደዚህ በለው እንደዚህ ሰበይተኻ ቀርናፍ ነው ጭሩ ነው ኮምስ ለዝበለት እንደዚህ በለው አይ ፈለጥኩን ተርጁም ለዚ ከማን سوق حفتي زيت ولا يبلع دني انا قاعد بمشي كونسرت بشوف في قدومي انت رايحه انت رايحه والله واو انا ايري امزكل تطوي سوق تطوي ايوه عارفي اطعم الخيو قاما حبيتي ترى نورمالي مساخ خوينا كمان يطلع نورمالي نعم وحفتنا ما حفتنا واي قال عينك حبي ساعة نيك صديقي ساعة نيك ساعة نيك صديقي عرفت مع منو نمشي عرفت مع منو بمشي الساعة كم حاسه بمشي ساعة حاسي بعد 20 دقائق أوتو بالسيارة أركان الزمان حبيبك عنده أوتو إيه سوى أوتو إيه حبيبك أو حبيبي حبيبك إلك سوى أوتو إيه والله بالجيم عرفت كنت لا طلع إذني ما تيجي إلني نمشوا معاهم في جبل جيم إن شاء الله ترديني ولا لا كويس بمشي ولا لا لا مش ليش لا وحياة ربنا وحياة أمي اوكي شي لكن ما عنده مشكلة انا عشان تعرفيني زي اخوي أبا فيا كمزي ترديني سبو بعربي لازم حزمات ترديني نو انا ليا ناب كونسرت خيدي حجي مسرعي قدام سبعي كزنا برا ما عندي مشكلة صحيح حلف صحيح يا ولا حنتي نقبرنا حاوينا عاد تفلت يعني الصحفتي أوه لكن كده صاوتنا انا تايز بهال تعدينا انا تيك توك تعدينا أوه حجكم كيدنا صحيح انت وصحيح بقى دايما صحيح اوح سبع حفتي انا كمان نسخو مسمزخو ما بزو هولاندي انت كقوم لكم يا مريم بانكراتي بوش تخريك حفتي ايه وحياة ربنا وحياة امي اوكي معلش تاكل بالعيش ولا بالشنو معلش شنو معلش حبي حجز نبا افاتيطاتني معلش لا انا معلش لا من كيمو معلش نقول له معلش معلش لا انا بقيت حمارة ولا شنو معلش هم اعتذركم على كرموني مش ده ما تكلمش لاني زاري بدنا نيتو يا جالس حقنا صارتين نحن مستعدين أنتنا اوكي معلش حبايب قلبي وهي ميكي لا يا خي انا شي تقري ولي ذو قنقا اذنيتي ايش انا كواتي سخم عللو عرض الحكم راسكم نفاس قوسد ارى ترى خفل سكو هم قاعد يكتبوا هون كعب ناي نغرف يوم انا حزب اندك قدت تسقو يالي الناس قالكين بونت بلي بونت اوكي سبع حفتي نعلتي نسخم سمسخم انا وانا خايفه ما بمشي معاهم ما يخليني رقبتي هيك ما احكي ما تخافي في الناس اسمع اختي انا بديم للناس احترام وحياة ربنا وحده بسبب كبرت هو على كبرت جدا يا عم بلو لكن ما هو كان بالسرعه لعلتينا حبي معلش مالتي كرتا مالتي هو
حبايب قلبي ما يكتبوا كعبة هاي قالنا انت بالي نحسبيني نعلتي افضل طب ልብ ግበሪ ልብ ዳም ወለኒ እንዴ ልብ ዝጋብሔር ዝሃበን እንታይ ገብራና ወይስ ሓሲ ክነብር ይኹም ደሉኒ ሓሲ ክነብር ከብዳናይ ዝሕባእ እዚ ኣብዚ ዘለኹዋ ሰዓት ከይ ነገር እኮ ኣነ ኣብ ፍርቀ መገድ እንታይ ጋጥመኒ ከይፈለጥኩ እዚ ክትሓስቡ ኣለኩም ደቂ ሰባት ኢና ንሕና ታፍልጥ ብዓረቢ ታእዩ እንደይ حاسة بقى سخن نبرنا زلنا زوماي لود تخويني كاب حما تحسبي يكون كنا نزارب دول حبايب قلب الله انه نحنا زي الناس صباح انتي قدمنا يفلت انا ابدا ساعات زي انا تعدي ما تقبر له اي فلت من فلتنين زي صباح سوى الحمد فتني كم حفتي متنجن ينقر له صباح انتي دخول نقر تقاطي من نسمع على يجي له قنابي وتصير قنابي كده له كم حفتي متنا بلاي فوقن بوش تخون كنا نقرا داسيت كم تحسبوا نات كم زوج علىكو كم زنات كوج علىكو كبر كله خسي بحما نقرأ تحسبوا نو فاني نأبنا تتيم حما نقرأ تحلفوا ناتكم نفسكم غيركم ما تحسبوا my sister ناتي حفتي دمي حق الزارب عن السحق ناتي تزارب لا you know that حما أكم أنتي عملتي زي قد سايكونين نسادمي أنا سجاء أسألي أنت يوم تزاري بقى أنا قصك بالحبايب قلبي لو كنا قبرا لخدي هوي دست زي لكم زي ما الحسنات وصولني سجن وصي بلني سجن وصي وصلكم إيه بس ندار أخني خدولكي مريم وصلكم سجات الحسن كي توصي سقوم وقت سقو أنا سامعك زلوا هن سامعكم زلوا مو اللي فلت ترقم في اللي فلت الله هو تاي ياكل رشيدي تايمان أنا وين ميكوين نسخن فرندس ناتي سوزكم يعني بحق زاربكم تعدين ما نحج سلا تعدين كذا وصلوا يا هونكاي كم حما تصور أتاني